ماشان و گلزمین دوریانی موسما۔ ماہو، ٹپ نبشتہ نہ بنت، سگگ بنت۔ درد وانگ نہ بنت، مارگ بنت۔ من ءَ یک مدتے بیت کہ ہاموش آں۔ منی سینگ ءَ ہاموشی انچو گیش کپتگ، چو کہ قبرستانے ءِ قبرانی وپتگیں مردمانی وڑا۔ منی دل انچو ویران انت کہ اود ءَ مدتے بیت واہشت و وشی نہ رستگ۔ بس ابیتکیں بچکنداں، لنٹانی نیام ءَ پژمردگاں کپتگاں۔ منی کندگ ارساں چہ میچلاں و منی لبز مرتگاں۔ من انچو تہنایاں کہ ساہگ ہم ہمراہ نہ انت۔ بلاہیں سیاہیں ڈنے ءَ گار بیتگاں کہ وتا درگیتک کت نہ کنگا آں۔ او منی گلزمین، من باز جہد کتگ کہ ترا نبشتہ بکناں وتی کسہانی و آزمانکانی تہا، بلے سک باز جہد ءَ رند انگت نبشتہ کت نہ کتہ، پرچا کہ تو ہما مارشت ئے کہ ترا لبزاں گوں درشان کت نہ کناں۔ ناں اے اسپیت چکیں کاگدانی سرا تو نبشتہ کنگ بئے۔ اے مارشت بس منی دل ءِ سرزمین ءَ رست کناں۔ دور ریگزارے ءَ گاریں تنیگیں مساپرے ءَ آپ ءِ ترمپے رسیت۔ تو آئی ءَ جست کن کہ تو اے ساہتاں درشان کت کن ئے؟ یا کہ مرگ ءِ کنڈ ءَ اوشتاتگیں مردم ءَ جست بکن کہ گڈی دم یا ساہ ءِ کشگ ءَ چنچو تاہیر دنت۔ آ درشان کت نہ کنت۔ ہمے وڑا من وتی سرجمیں زوراں بجناں، بلے انگت اے مارشتاں نہ درشان کت کناں، ناں کہ نبشتہ کت کناں۔ آ دگہ گپے کہ ہر وھد ءَ نبشتہ کتگ گڑا بس ترا نبشتہ کتہ، بلے پدا ہم ترا نبشتہ کت نہ کتہ۔ او منی ماہو، تو منی زندگی ءِ اولی و گڈی کتاب ئے کہ ترا منی ارواہ ءَ ونتگ۔ تو سرپد ئے کہ من کتابانی شیدائی آں؟ مرچاں کتاب زیراں بلے نہ واناں، پرچا کہ لبز درمان نہ بنت۔ نی من نبشتہ ہم نہ کناں، پرچا کہ نبشتہ کنگ ءِ واستہ منی گورا ہچ نیست۔ یا من ہما مارشتاں کہ نبشتہ کنگ لوٹاں، آ وڑیں لبز منی کرا نیست۔ 6 سال سرجمیں کہ ترا چہ سستگاں، وھداں منی ٹپ درمان نہ کتگاں، بلکیں گیشتر کدینتگ و ہازگ کتگاں۔ باز مردم گوشیت وھد درستیں ٹپانی درمان کنگ ءَ زانت، بلے من باور نہ کناں، پرچا کہ لہتیں ٹپانی درمان کنگ انگت وھد ءَ در نہ برتگ۔ او منی گلزمین، مہر، واب، وشبو، رنگ، بچکند، مارشت، پل، بیسہ، جمبر، ہور، سنج، چول، ساہگ، دگ، بازار، چنچو ماناہاں کہ تئی نام ءَ چہ در کاینت۔ چنچو جلوہاں منی چمانی تہا ناچاہاں۔ بے تو نہ منا رنگ است، نہ نور، نہ جلوہ۔ منی زند یک ہورک و ہالی ئیں جاگہے کہ تو منا پر کتگ۔ او منی ماہو، او منی ہمنپس، منی وامداریں چماناں تئی سدپ رنگیں واباں کہ پیوستاں۔ ترا چہ پیسر من زندگی ءِ رنگراہاں تہنا سر جنان اتاں۔ اے تو وت ئے کہ منا دستا گپت و تہاریں زندگی ءِ رنگراہاں در کت و رنگ و نورانی شادہ و بچکندانی دنیا ءَ سر کت۔ منی درستیں واب و وشی گوں ترا بندوکاں۔ تئی یک بچکندے ءَ منی زرد ءِ باگاں ہزاراں پل وتی وشبو ءَ تالان کناں۔ تئی یاقوتیں لنٹانی سرا منی نام اتکگ، گڑا منی ہستی ءَ مانائے رستگ۔ منی چمانی روک، زرد ءِ قرار، ساہ و نپس، تو منا تہاریں راہاں تہنا یل کنے و کجا روئے؟ مرو کہ اے رندی منی چمانی واب پرشتاں، گڑا منی درستیں وشی ہلاس بنت و زندگی ہم منا دروہیت۔ اے تو ات ئے کہ گوشت من ءُ تو یکجاہ بئیں، یک نوکیں دنیایے جوڑ کنیں۔ اودا نور شنزنت ءُ ماہ استال ءُ بالو بنت۔ بلے بچار قسمت ءَ پدا منی وابانی پیشگاہ ءَ آس کپتگ۔ او منی گلزمین! ہردیں سہب ءِ نوداں گوں سمین لیب کنت، منا تئی تبدیں موسمانی گیر انگراں کناں۔ دل ءِ بندیں دریگاں چہ یات ءُ گیرانی کونج سر کش انت ءُ منی گوشاں الوت کناں۔ پدا انچو گمان بیت درد زمستان ءِ سارتیں شپ ءَ برہنگ ءَ ناچاہاں۔ نزانتگ یات ءُ گیرانی چشیں امبارے منا گون بیت ءُ گوست ءِ ہما درستیں ندارگ چو تیاب ءَ منی ہیالانی تہا چول جناں۔ نزانتگ گیر کاینت ہما گرماگی روچانی تراولیں پندانی سپر، ریکانی دلبند ءَ گوستگیں شپ، رولہیں بیگاہانی دیگریں برمش۔ نزانتگ تئی مہر ءِ گستائی دل ءَ مئے آس جمبور کنت ءُ درستیں وشیاں سوچیت۔ نزانتگ ترا چہ دور ءُ گستا باں، درانڈیھ ءِ ابیتکیں کوٹیانی منجار باں۔ بلے تو بژنیگ مبو ءُ مکن ارمان، پرچا کہ تنیگاں پاداں آٹیگ ءُ اوستانی کشکاں ساہ انگت مان انت ءُ روان آں۔ ہمے کشکانی وازمندگیں تئی مزاریں بچ ءُ تلاریں بچ۔